السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا نتابع في درس السرعة المتوسطة la vitesse moyenne. Exercice 4. Alors la chronophotographie d'un mobile sur un plan horizontal. إذا التسجيل نتاع واحد المتحرك على سطح أفقي a permis d'identifier les positions d'un point M du mobile. Donc مكنت من تسجيل مواضيع نقطة M لمتحرك schéma suivant. Donc انظر الشكل. Donc ها هو الشكل. إذن هذو هما المواضيع ديال هذا المتحرك. هذا هو التسجيل. هذا هو la chronophotographie. Donc هذو هما les positions de ce mobile au cours de son mouvement. La durée entre deux positions successives est 4 millisecondes. Donc المدة الزمنية بين تسجيلين متتاليين هي 4 مليسكوند. يعني المتحرك استغرق من M0 ل M1 4 مليسكوند، ومن M1 ل M2 4 مليسكوند، ومن M2 ل M3 4 مليسكوند ainsi de suite. donc المدة بين نقطتين ولا بين تسجيلين متتاليين هي 4 مليسكوند. كذلك عطاونا هنا واحد السلم، عطاونا كل جوج ديال المربعات القيمة تاعهم هو 1 سنتيمتر. Donc هذه معلومة مهمة في التمرين. Alors les questions 1. Préciser le type de la trajectoire du point M du mobile au cours de son mouvement. Donc حدد نوع المسار للنقطة M لهذا المتحرك أثناء حركته. Alors كنلاحظوا انطلاقا من الشكل بأن المسار ديال هذا المتحرك هو مسار مستقيمي، عبارة عن مستقيم. donc المسار مستقيمي، ولا بالفرنسي كنقولوا لا تراجيكتوار اي ريكتيليني. لا تراجيكتوار اي ريكتيليني، المسار مستقيم. donc la trajectoire du point M est rectiligne. Question numéro 2. Quelle est la nature du mouvement du point M justifié? alors ملي كنقولوا la nature du mouvement خاصنا نحددوا جوج ديال الحوايج. اولا نحددوا لو تيب دو لا تراجيكتوار، ثانيا نحددوا لو تيب دو موفمون. alors لو تيب دو تراجيكتوار يعني خاصنا نقولوا واش ريكتيلين، واش كيرفيلين حركة منحنية، ولا سيركولار ولا حركة دائرية. هنا راني كنهضر على لو تيب دو تراجيكتوار. وموراها خاصنا نحددوا لو تيب دو موفمون، يعني واش هذا الموفمون راها يونيفورم حركة منتظمة، ولا اكسيليري ولا متسارعة، ولا روتاردي ولا متباطئة. إذن غادي نشوفوا انطلاقا من الشكل. بالنسبة لا تراجيكتوار قلنا لا تراجيكتوار اي ريكتيليني، المسار مستقيمي. الآن نشوفوا لو تيب دو موفمون. est-ce que ce mouvement est uniforme? non, bien sûr ce n'est pas. donc ce mouvement n'est pas uniforme. pourquoi? لحقاش كنلاحظوا بان المسافات بين نقطتين ما متساوياش. فوقاش كيكون لو موفمون يونيفورم؟ الا كانت عندنا المسافات بين النقط متساويه. هنا كنلاحظوا بان المسافات بين النقط غير متساويه، وكنلاحظوا بان المسافات بين النقط غاديه وكتزايد. دونك هنا كانت عندنا من M0 ل M1 واحد المسافه، من M1 ل M2 ولات لنا مسافه اكبر، من M2 ل M3 ولات لنا مسافه اكبر. اذا المسافات غير متقايسه بين نقطتين، وبالتالي هذه الحركه غير منتظمه. دونك لو موفمون ني با يونيفورم. لو موفمون اي روتاردي، لا ماشي روتاردي. في الموفمون روتاردي كتكون المسافات غاديه وكتنقص. هنا عندنا المسافات راها غاديه وتزيد. اذن هنايا لو موفمون اي اكسيليري، راه الحركه راها متسارعه. اذن شنو هي لا ناتور دو موفمون؟ دونك لو موفمون اي ريكتيليني اكسيليري، حركه مستقيميه متسارعه. قالوا لنا جوستيفي، نعطيو لا جوستيفيكاسيون. علاش قلنا هذا المسار راه مستقيمي؟ دونك بوركوا le mouvement est rectiligne? parce que la trajectoire est une droite. لحقاش المسار راه عبارة عن مستقيم. la trajectoire est une droite. pourquoi on a dit que le mouvement est accéléré? parce que les distances entre deux points successifs augmentent dans la même durée. لحقاش راه عندنا المسافات بين نقطتين متتاليتين كتكبر خلال نفس المدة. لحقاش قلنا حنا راه عندنا هنا بين النقطتين نفس المدة، من M0 ل M1 عندنا 4 ملي سكوند. دونك راهم قالوا لنا هنا في هذا المعطى هذا من M1 ل M2 كاين 4 ملي سكوند، من M2 ل M3 كاين 4 ملي سكوند. دونك دائما عندنا اونتر دو بوين كاين 4 ملي سكوند، وحنا كنلاحظوا بان المسافة كتزيد خلال نفس هذه المدة اللي هي 4 ملي سكوند. donc c'est pour ça le mouvement est accéléré, parce que les distances entre deux points successives augmentent dans la même durée. donc هي الإجابة. le mouvement est rectiligne uniforme car la trajectoire est une droite لأن المسار مستقيم. et les distances entre deux points successifs
sont égales dans la même durée والمسافات المقطوعة بين نقطتين متتاليتين متساوية خلال نفس المدة. إذا نرجع باش نقراو السؤال رقم 3. Donc question numéro 3, calculer en unité internationale la valeur de la vitesse moyenne entre les positions M0 et M4. إذا بغينا نحسبوا la vitesse moyenne السرعة المتوسطة en unité internationale. Tout d'abord, quelle est l'unité internationale du mouvement? Donc l'unité internationale c'est le mètre par seconde, c'est-à-dire qu'il faut calculer la vitesse moyenne en mètres par seconde entre les deux positions M0 et M4. Donc بغينا نحسبوا السرعة من M0 حتى ل M4. Alors, calcul de la vitesse moyenne entre les positions M0 et M4 en mètres par seconde. Donc هو الشكل. الآن باش نحسبوا la vitesse moyenne عندنا قاعدة. Donc on sait que Vm la vitesse moyenne égale à D sur T كتساوي لنا المسافة المقطوعة للمدة الزمنية. الآن من M0 ل M4 شنو هي المسافة المقطوعة؟ شنو هي D؟ alors هنا عندنا واحد السلم، عندنا هنايا كل جوج ديال المربعات فيهم 1 سنتيمتر غادي نجيو نحسبوا. دونك ها M0 ها 1 سنتيمتر 2 سنتيمتر 3 سنتيمتر 4 سنتيمتر et enfin 5 cm. يعني عندنا من M0 ل M4 on a 5 cm. donc هاد la distance راه en cm. donc on va bien sûr la convertir en mètres لحقاش قلنا حنا بغينا نحسبوا la vitesse moyenne en mètres par seconde. donc la distance est égale à 5 cm. pour passer du centimètre en mètre on va diviser par 100 ou bien on utilise le tableau de conversion des distances. استعملنا الجدول ديال تحويل المسافات غادي تخرج لك هاد 5 سنتيمتر هي 0,05 mètres ou tout simplement il faut la diviser par 100. donc 5 divisé par 100 c'est 0,05 mètres. هذه بالنسبة la distance. بالنسبة لو طون alors حنايا كنعرفوا بلي لو طون entre 2 points هو 4 ملي سكوند. بالنسبة لو طون entre 2 points الآن غادي نجمع ونشوف شحال هو لو طون اللي كاين من M0 حتى ل M4. alors عندنا من M0 حتى ل M1 ها 4 ملي سكوند حتى ل M2 نزيدو 4 واحد اخرى ها 8 حتى ل M3 نزيدو 4 واحد اخرى ها 12 وحتى ل M4 نزيدو 4 واحد اخرى هي 16 ملي سكوند. دونك لو طون de parcours entre M0 et M4 هو 16 ملي سكوند. donc t égale à 16 ملي سكوند. alors maintenant on va la convertir en secondes لحقاش قلنا حنا بغينا بالمتر par seconde. pour passer du milliseconde en seconde il faut diviser par 1000. donc 16 divisé par 1000 c'est 0,06 secondes. et enfin on va réaliser une application numérique. donc ندير واحد التطبيق العددي. la vitesse moyenne égale donc la distance c'est 0,05 divisé par 0,06 égale à 3,125 mètres par seconde. donc هذه هي السرعة نتاع هذا المتحرك أثناء الحركة هي 3,125 mètres par seconde. Ensuite on va passer à l'exercice numéro 5. une voiture quitte une ville A. donc واحد السيارة خرجت من واحد المدينة نسميوها المدينة A 9h45 minutes. donc على الساعة 9:45 صباحا. et arrive à une ville B. وصلت لواحد المدينة B à 14h55 minutes. إذن على الساعة 8:55 بعد الزوال. les questions quelle est la durée de ce trajet؟ ما هي المدة نتاع هذا المسار؟ donc ما هي المدة اللي استغرقتها السيارة باش وصلت من المدينة A للمدينة B؟ donc solution. الآن أولا بغينا نحسبوا la durée de parcours. alors tout simplement من نبغيو نحسبوا la durée de parcours إذا كانوا عطاونا le temps initial le temps final ou bien le temps de départ ou le temps d'arrivée نديرو غير la différence entre ces deux temps. donc نديرو le temps d'arrivée moins le temps de départ ندير الفرق. alors عندنا السيارة وصلت مع 8:55 ناقص 9:45 وغادي نديرو الفرق. alors 55 ناقص 45 تعطينا 10 ديال الدقائق و 14 ناقص 9 تعطينا 5 ديال الساعات. يعني هذه هي المدة اللي استغرقتها السيارة. استغرقت 5 ساعات و10 ديال الدقائق من المدينة A للمدينة B. donc هذا هو le temps de parcours. donc la durée de parcours est t égale à
5 heures 10 minutes. عفوا. ثانيا de quelle est la distance parcourue à une vitesse moyenne de 60 km par heure. alors هاد السيارة هذه قالوا لنا كانت كتمشى بواحد السرعة اللي هي 60 كيلومتر بار اور. الآن بغيت نعرف لا ديستونس اللي قطعتها هاد السيارة اونتر سي دو فيل. بغيت نحسب لا ديستونس دي. alors باش نلقاو لا ديستونس دي bien sûr on va toujours appliquer la règle Vm égale à d sur t. donc on sait que la vitesse moyenne égale à d sur t ومنها نخرجوا la distance d. donc قلنا d égale à Vm fois t وكنا شرحنا كي درنا خرجنا هاد القاعدة. donc la distance d de parcours égale à la vitesse moyenne fois le temps de parcours. donc avec عطاونا la vitesse moyenne égale à 60 km par heure ها هي اللي عطاوها لنا و لو طون عطاونا لو طون دو باركور لقيناه هو 5 اور 10 مينوت. دونك اللي استغرقتها هاد السيارة. alors ما حد عندنا هنايا لا vitesse moyenne en km par heure il faut convertir le temps en heure لحقاش عندنا هنا كيلومتر par heure باش يكونوا عندنا لي ميم unité. donc 5 on va pas la convertir donc هي 5. هاد 10 minutes نحولوا هاد heure. donc باش نحولوا هاد heure نقسموها على 60 donc il faut la diviser par 60 et on va faire la somme. donc c'est 5,16 heures. donc هذا هو المدة اللي استغرقتها السيارة بالساعة. et ensuite on va faire une application numérique. donc application numérique, la distance d est égale la vitesse moyenne c'est 60 divisé par le temps de parcours c'est 5,16 égale à 309,6 km. donc l'heure تمشي مع الأور تبقى لنا الكيلومتر. دونك السيارة قطعت بين المدينتين أو بواحد المسافة اللي هي 309 كيلومتر. إذا نتوقفوا في هذا التمرين رقم 5 ونتابع التمارين في الفيديو القادم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.